मदीना नहीं होने देते मुझको दीदार मदीना नहीं होने देते सुभान अल्लाह उनका मंगता अपने मंगतों की वो फहरिस्त में रखते हैं मुझे अपने मंगतों की वो फहरिस्त में रखते हैं मुझे मुझको मोहताज किसी का नहीं होने देते मुझको मोहताज किसी का नहीं होने देते उनका मंगता हूँ जो मंगता नहीं होने देते बाज़ ज़बरदस्त सुभान अल्लाह जज़ाकल्लाह जी शरफ इशत आशा इमरान के बाद बरहदार अंदाज़ नात गुश्ती तलाज़ुम इशतों का शायरी ये पढ़ते शायरी मुख्तलिफ रंगा बुत्तों का हमद शिकला बुत्तों का नात है हम तो अल्लाह ताला तौसीफ़ सता भी हमें वड़ा नात तो का गुड्डी पैगम्बर हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तौसीफ़ सता भी तो शायरी लाज़ुम इंसान चा अज़ला गोनी गो क्या ये उश्कनगा ये वश सुकून रसीद और शादमान भी और हमें वड़ा माँ देम तेरा रमज़ान मतनी में करवाएं मैं प्रोड्यूसर साजिद मलिक कम जुस्ती आई कि माशाल्लाह तो एक शायरी थी बाज़ खूबसूरत है और तर्ज़म तो वशें दिया गया आवाज़ थी बेशक तो बाज़ मेहनत करने शे गप्पा भी जाए वाकई दुआएं तर्ज तई का शायरी तई गई तो ये बाबता में शरफदार शुरू का जानक बता ताकि बेजाना जी जिसको मिन्नतवार साजिद साहब के ये जस्ताकुत मतलब बिंदात के मतलब एक चीज़ के बिंदात शुरुआत करते चाहे या म्यूज़िक ने मगर भी या शायरी भी बीतते हैं बिंदात खैर कम जो मुश्किलात है तो का भी आई शायरी होती जिंदे नवैन थे भले चूँकि अगर माँ अगर होती किताब बवानी शायरी किताब बवानी और पता अमानी अच्छी क्या नहीं तौर तरीक़ा है अमा लवाजमाता क्या है बेचारे तो अब वो वक्त पैदा भी थे पता ये कुदरती चीज़ा शायरी भी या आवाज़ भी या तर्ज निगारी भी ये कुदरत नहीं मगर यक मतलब एक टीकी है तोहफ़ा तो कुछ कने तो बिंदा था माँ ये चीज़ से सक जो मतलब बाज़ दीर ना कम दीर था भले चूँकि माँ पता होती शायरा शर शायरा ने किताबा वंत पता मनी तो का भी माँ सेंच अतक के माँ मतलब चीज़ माँ लफ्ज़ नहीं बचता खुद कना तो अन्य शुक्र अहमदुल्ला के तो अनु दो चीना में एक अमदियत हो नात तो मेरी जिंदे निविश्ता माँ था जी तर्जम तो वदाते जी तो ये तर्ज चीज़ तर्ज पता के अन्य के मस गोशगा है एक सहमी तर्ज है ये दिगा तर्ज से ज़रूरत है भले आ दो मनी जिंदा वती तर्ज बुतगा माँ मतलब कोशिश करना कि मनी जिंदे तर्ज भी बनाए वती शायरी है मतलब कोशिश करना कि मनी जिंदे भी बनता है जी बाज़ जवान चूँकि रमज़ान शाद वतम गोशगा क्या ये किश्तर चीज़ वती शायरी अमराइया आ कंपोजिशन तर्ज के हम ज़ेबाएँ गिश्तर वत को था लाजुम देखे हूँ कंपोज़र रस्ता क्या ये कोबक करना तो ई बाबता है कि अल्लाह ताला को नज़दीक वो या रूहानियत लाजुम आई तो कास्ते के तो तरन्नुमा गो आई हलान करें आ वशी आ शादमानी तरह हल्लमा रसिद वन चुकी माँ गोशदार गाए मने अल्लाह शुभ गोशदारों कम सुरूर तो का है शुभ वश शादमान है पर चुके रमज़ान शाद भी या आयशा इमरान भी आहनी आवाज़ तवारम वशन तो आहनी सिलेक्शन के माँ तर्ज दाते आवाज़ ज़ेबाहन और खूबसूरत मज़ीद माँ मदरसा दिमा बने नूर रमज़ान साहब तो चे मुश्किल है जी शाम शरीफ नात शरीफ हस्ते हम पता दिमा माना नहीं अल्हम्दुलिल्लाह तर्ज उर्दू तर्ज हमें माँ चे पिट कुता नबियानी तवे सरदार मोहम्मद या रसूल अल्लाह नबियानी तवे सरदार मोहम्मद या रसूल अल्लाह नबियानी तवे सरदार मोहम्मद या रसूल अल्लाह। बाज़
توے ہمت غموار محمد یا رسول اللہ. بس زیبا بس زیبا. توے ہمت غموار محمد یا رسول اللہ. منی زرد ارمانے منی دردانی درمانے. بس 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 زبردست بس جان. منی زرد ارمانے منی دردانی درمانے. بی بی تی روزے دیدار بس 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 زبردست. محمد یا رسول اللہ. بی بی تی روزے دیدار محمد سبحان اللہ سبحان اللہ. یا رسول اللہ. شفایانا بکا تالان پتو ہی جانو سا قربان. بس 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 سبحان اللہ سبحان اللہ. شفایانا بکا تالان پتو ہی جانو سا قربان. تہی ماں رحمت رہ چار محمد یا رسول اللہ. بس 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 بس. تہی ماں رحمت رہ چار محمد یا رسول اللہ. منی زرد ارمانے منی دردانی درمانے. منی زرد ارمانے منی دردانی درمانے. بی بی تی روزے دیدار محمد یا رسول اللہ. بس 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 زیبا. بی بی تی روزے دیدار محمد یا رسول اللہ. توے ہمت غموار محمد یا رسول اللہ. نبیانی توے سردار محمد یا رسول اللہ. جزاک اللہ سبحان اللہ. جی شرف دارم اشت رمضان شاد کیا یہ بعض برہدار اندازہ نعت پیش کت. یہ نعت تو عمدی مجلس دیما روانن یہ بات والا اگر چارک بھی تو اشانی وطی ارزش تو فضیلت استیم شرف دارم چونکہ روچی کی بابت پوشن کہ روچک ورگ یا کہ آپ نور کے نہیں بلکہ روچی کے واسطہ بعضیں جس میں حاضہ ہم روچک بن چم بھی گوش بھی پونز بھی دب بھی تو یہ والا ہمارا لحاظ کرنے کی اور دہمی بستریں روایت داری یہ صحابہ ماں نہ کریں پرچہ کہ اللہ تعالیٰ یا اسلام اصل پن تمیشیں کہ غریب ہے بے کس ہے لاچار ہے کھمکا بے کریں
وتی لاپا پور مکن بلکہ وتی کشے ہمسائے کے خیال داری ہم بے کریں کہ آ چچو شدہ گپتا گجنے تہائیں اور مارا یہ لحاظ ہم کرنے گی بلکہ رمضان مارا یہ نصیحت نگن کہ ماں جوانے وش وراک بورے بلکہ عید کے مردمان میں اگر اسلام اصلیں روح تو بیچارے یا رمضان مبارک کے تو اصلیں مقصد ہے بیچارے تو آئیے پیغام و کلو ہمیشہ شرف درہ ماں گیشتریں مجلسہ گیشتر زیبدار کرنے کے واسطہ ماں آشا عمران نے مگر ہوئیں کہ آشا عمران منکلہ مارا ناتے اشکنیں جی اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے آقا دیدار عطا کرنا سبحان اللہ سبحان اللہ اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے آقا دیدار عطا کرنا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا رسول اللہ امداد میری کرنے آ جانا رسول اللہ روشن میری تربت کو للہ ذرا کرنا جب وقت نزا آئے آقا دیدار عطا کرنا مجرم ہوں زمانے کا محشر میں بھرم رکھنا رسوائے زمانہ ہوں کملی میں چھپا لینا رسوائے زمانہ ہوں دوزخ سے بچا لینا سبحان اللہ سبحان اللہ پردہ نشین دل کے پردے میں رہا کرنا جب وقت نزا آئے آقا دیدار عطا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے آقا دیدار عطا سبحان اللہ سبحان اللہ جزاک اللہ جی شرف دارہ میں انعات و عمدی مجلس دیما روان چونکہ مروچی روچ رمضان مبارک کے اولی روچن اور روچ دیما رواننت اور لازم موسمی والا تو ہم بیچارت کے یہ بڑا سختم نہ کہ مردم روچے کی مدارد اور باید مردم باید اسلام ای کے دمی فرضن آئی حلم آئی باس کا پورا بکن تو گو تچکائیا گو پلگاریا اسلام مطابقہ کہ گوشت کی گپانی مطابقہ یا بداری تو یہ شرپا حاصل بکن اور رمضان مبارک کے فضیلتہ بزرگ وہی ماہا چونکہ داری گڑا آئیے فائدہ ہی با کہ آئیے گناہانی بخشش بتو کا آئی زندگی تو کا آسودگی کہتے ہیں سکون رسید اور نیزگار و غریبی مردوان خیالداریہ کا رمضان شاہ بنی اللہ مراگش گڈیا سربتا وہ آخرہ اگر مطرے اشکرانے تو جی اگر مرچے اشکرانے نعت سری پہ جی آخری بندہ چیزیں الفاظوں منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا منا اللہ ببر واللہ
مدینہ سبحان اللہ سبحان اللہ باز باش باز باش مدینہ باز باش باز باش مدینہ مہاکانا کنا سرمگے ہی چمانا باز باش باز باش باز باش سبحان اللہ مدینہ مہاکانا کنا سرمگے ہی چمانا منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا سبحان اللہ سبحان اللہ مدینہ یا بگل داما وتی مولا ہے زندہ سبحان اللہ سبحان اللہ باز باش مدینہ یا بگل داما وتی مولا ہے زندہ منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا منا اللہ سبحان اللہ سبحان اللہ ببر مولا مدینہ یا مدینہ یا مدینہ ماکانا کنا سرمگے چمانا مدینہ ماکانا کنا سرمگے چمانا سبحان اللہ سبحان اللہ باز باش جزاک اللہ باز باش منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا منا اللہ ببر واللہ مدینہ یا مدینہ یا مدینہ یا مدینہ یا مدینہ یا مدینہ یا جزاک اللہ سبحان اللہ سبحان اللہ جی شرف دارم اشت میں مروچی کے دیوان کے نعت و حمد پیش بتگا رمضان شاد وشین توارہ ہمیں وڑا عائشہ عمران کے بعض برادر اوالیہ نعت و حمد پیش بتگا تو لازم اسلام اوالا مچاریں ای اوالا عبادت روچ باید ما مذہبی چیز قرآن شریف تلاوتہ بکنیں اور شر کار کرنے کی کوشش بکنیں چاہ بدیں کاراں طرح برک کینن پرچہ کہ ای ماہا بدیے اچ گنجائش نہیں بلکہ مردم شریع نہیں مگا بزرگ چیز اور ہمیں وڑا گو قرآن شریف تلاوت امرا یا ہوتی پرزا نمازیں کا پورا بکا ہوتی چکا ہم روچے کرنے کے سکینہ بیدن کیا چک کو زہگم روچک ہوا تاکہ ای مائے فضیلت کے استا یہ تیو کے قولے یا خاندان مردمان برسان مات پیت چک کو برات گوار درست ای موقع چھ فائدہ جیسے بکنن اور اللہ تعالیٰ عبادتہ بکنن شرف درہ ما لوٹند کی ما دیم طرح چاہ رمضان شاد و عائشہ عمرانہ نا توش بکنن بلے مارا وحد مو ندہ رمضان شاد تی منتوار تی باز مہربانی کی تو آتے عائشہ تی ہم باز مہربانی کی تو میں ات کے پروگرام اور باز خوبصورت انداز شو نا تو ہم پیش کو جی شرف درہ نما ہمیں دانکانگوں ما محکل لوٹند مروچی کے مراکش کار مستر ساجد ملک اور مہمان تار زاہد اشتیتا موکل بدیت اللہ باؤٹے